آهي. هتي هر طرف کان سبحان جي کي. محترم جناب حافظ عبدالستار عباسي صاحب کي ته هو نعت پڙهن، انهي کان بعد ۾ مبلغ اسلام حضرت مولانا سائين عبدالله عباسي صاحب جو بيان ٿيندو، انهي کان بعد ۾ شهيد اسلام علامه خالد محمود سومرو رحمة الله عليه جا برادر شيخ الحديث استاد العلماء حضرت مولانا سائين مسعود احمد سومري صاحب جن جو انشاء الله بيان ٿيندو. مدئجي کان اوهان سان اهم خبر شيئر ڪندا هلون ته مدئجي ويجهو ڳوٺ پليجا پنهور ۾ بياد استاذ العلماء مرحوم مولانا شمس الدين پنهور ۽ مهتمم مدرسه اسلاميه شمس الهديٰ پليجا پنهور صاحبزاده مولانا عزيز احمد پنهور جي ميزباني ۾ شاندار دستار فضيلت ڪانفرنس تقريب منعقد ٿي. هي تقريب صبح اٺين بجي کان شروع ٿي شام جو اختتام پذير ٿي. هن تقريب کي جي يو آء تعلقه ڳڙهي ياسين جي امير سيد رشد الله شاهه امروٽي، سيد عبدالقيوم هاليجوي، سائين سراج احمد شاهه امروٽي، سائين عبدالباري شيخ، سائين عبدالله مهر، مولانا اسد الله کوڙو، مولانا عبدالله عباسي، مولانا مسعود احمد سومرو، مولانا رياض احمد سومرو ۽ ٻين عالمن سڳورن خطاب ڪيو. جڏهن ته نعت خوان حاڪم علي ڀوٽ، حاجي امداد الله ڦلپوٽو ۽ ٻين مولود پڙهيا. جڏهن ته تقريب ۾ ٽن حافظن سڳورن حافظ رياض پنهور، حافظ عبدالقيوم پنهور، حافظ سيف الله پنهور جي دستار فضيلت پڻ ڪئي وئي. تقريب جي ميزبان مهتمم مدرسه اسلاميه شمس الهديٰ ڳوٺ پليجا پنهور صاحبزاده مولانا عزيز احمد پنهور تقريب جي حوالي سان سچائي نيوز سان خصوصي ڳالهه ٻولهه ڪندي چيو. بسم الله الرحمٰن الرحيم الحمدالله مدرسه اسلاميه شمس الهديٰ ڳوٺ پليجا پنهور جي طرفان هي عظيم الشان چوٿين سالياني دستار فضيلت سان ڪانفرنس بياد عالم باعمل استاذ العلماء حضرت سائين شمس الدين نور الله مرقده جن جي ياد ۾ چوٿون سالاني ٿيندڙ پروگرام آ جنهن هن پروگرام ۾ جمعيت علماء اسلام جا مرڪزي قائدين حضرت سائين عبدالقيوم صاحب هاليجوي نائب امير جمعيت علماء اسلام پاڪستان، جمعيت علماء اسلام صوبي سنڌ جا نائب امير مرشد الموحدين حضرت سائين سيد سراج احمد شاهه امروٽي ۽ جمعيت علماء اسلام ضلعي شڪارپور جا قائدين حضرت سائين عبدالله جرار پوهڙ وارا امير جمعيت علماء اسلام ضلع شڪارپور ۽ مرد قلندر ترجمان جمعيت حضرت مولانا سائين عبدالله مهر سمران شريف سيڪريٽري جنرل جمعيت علماء اسلام ضلع شڪارپور ۽ اسان جا مرد مجاهد ترجمان جمعيت حضرت سائين سيد رشد الله شاهه امروٽي امير جمعيت علماء اسلام تعلقه ڳڙهي ياسين ۽ اسان جا ترجمان ڀٽائي رحمت الله عليه حضرت مولانا اسد الله کوڙو الحاج امداد الله ڦلپوٽو ۽ برادر شهيد اسلام علامه ڀائو مسعود احمد سومرو لاڙڪاڻي وارا شيخ الحديث حضرت مولانا محمد عيسيٰ ٽانوري حضرت مولانا محمد عيسيٰ عباسي ڪنڊيارو حضرت مولانا سراج احمد عباسي صاحب ۽ محترم جناب الحاج حاڪم علي ڀٽ نوشهروفيروز وارا ان کان علاوه ٻيا مرڪزي صوبائي ضلعي قائدين تمام جيڪي اڄ پروگرام ۾ شريڪ ٿي رهيا آهن ۽ الحمدلله ٽن حفاظ ڪرام جي دستار فضيلت به ٿي جنهن ۾ ٽي حافظ هڪڙو ستن سالن جو ڇوڪرو ۽ ٻه نون ڏهن ڏهن سالن جا ٽن ڄڻن جي دستار فضيلت ٿي آهي الحمدلله هر سال هن مدرسي مان حافظ قرآن پاڪ جا پيدا ٿيندا آهن گذر سال ڇهه هيا هن سال ٽي هن ايندڙ انشاء الله ايندڙ سال ستن حافظن جي ٽولي آهي جيڪي هن مدرسي مان ۽ هي مدرسو اسان جو قديمي آهي تقريبن 115 سال هن مدرسي کي هيء منهنجي چوٿي پيڙهي آهي هن مدرسي کي آباد ۾ ٽيم ڏيڻ ۾ الله سائين جو احسان آهي جو اسان کي دين جي خدمت جو موقعو ڏنو اٿئي توفيق ڏني اٿئي الله سائين کان دعا آهي ته رب سائين ان نڀائڻ جي توفيق عطا فرمائيندو اخلاص سان ڪم ڪرڻ جي توفيق نصيب عطا فرمائيندو مدرسه اسلاميه شمس الهديٰ ڳوٺ پليجا پنور متصل مدئجي تعلقه ڳڙهي ياسين ضلع شڪارپور سنڌ.